دوستو، اے ساݙے کنے اینورٹ دا ہک انورٹر ریپیئر تھیوݨ واسطے آئے۔ ایندے اچ نہ ݙیہدوں چلا کے کیا مسئلہ ہے، پر ایندی اے جا ݙیہدے پئے، اے جا پگھلی کھڑی ہے، ممکن ہے ہیندی وجہ ہووے صرف، تھی سڳدے کوئی ٻی وجہ ہووے، لیکن اے الیکٹریشن دی غفلت دی وجہ کنے تاراں لوز ہوسن، اوندی وجہ کنے گرم تھی کے پگھل ڳئے۔ ولا اساں مزید اینکوں چیک کر کے ݙیہدے ہیں کہ ایندے اچ کیا پرابلم ہے۔ اے اساں ایہاں تاراں لا ݙتیاں چیک کرݨ واسطے واپڈا دیاں، ہک آر دے اتے، ٻی ٹی دے اتے۔ اے اساں اینکوں واپڈا دی سپلائی ݙے کے چلا کے ݙیہدے ہیں، چلدے یا کوئی مسئلہ ظاہر کریندے۔ ٹھیک ہے نا؟ اے اساں ایندا کنیکشن کر ݙتن۔ ہݨ اساں واپڈا اچ اینی سیریز دے وچ نا سوئچ لا کے ݙیہدوں کیا کریندے۔ بلے بلے ݙیہدوں انورٹر چلدے یا نہیں چلدا۔ انورٹر چلدا پئے۔ ساݙے کنے واپڈا 220 ہے، پہلے اینکوں 220 کریسوں۔ ٹھیک ہے، پی ای دے وچ ڈیٹا انٹر کریسوں، دوبارہ ڈیٹا انٹر، پاسورڈ ݙیسوں، 40، شفٹ دے بٹن نال چینج کریندے ویسوں، 721۔ ایندا پاسورڈ ہے۔ پی ای 4 دے وچ 440 لکھیا کھڑے، اے اساں گھٹ کریسوں، 220 لکھ کے ڈیٹا انٹر کریسوں۔ او you 3 the fault ݙتی ڳئے۔ او you fault ہٹاوݨ واسطے اساں جیڑھے 220 کیتے ہن، اتھاں وولٹ ودھا ݙیسوں اساں۔ پی ای دے وچ ڈیٹا انٹر کریسوں، پی 0 اگر ڈیٹا انٹر کریسوں، ولا پاسورڈ منگسی، 40 721۔ پی ای 4 دے وچ ای 4 آ ڳئے، ڈیٹا انٹر کریسوں، 220 لکھیا کھڑے، اینکوں اساں 380 کر ݙیسوں۔ 380۔ ڈیٹا انٹر کریسوں، ݙو دفعہ پروگرام ݙیسوں۔ اے ساݙا او you 3 the fault ٹھیک تھی ڳئے۔ ہݨ اساں چلا کے ݙیہدوں۔ اے ساݙا انورٹر چلدا پئے۔ اینکوں بند کر ݙیسوں۔ انورٹر ہے ٹھیک ہے، انورٹر ہے کوئی نقص کائنی، صرف اے ٹرمینل خراب ہے، اینکوں ٹھیک کریندے ہیں، باقی انورٹر الحمدللہ ٹھیک ہے، چلدا پئے، ایندے کوئی مسئلہ کائنی۔ او you 3 the fault ہے، او ٹھیک کر کے ݙیسوں۔ کھولے سے، اوندا بورڈ کڈھے سے، بورڈ کڈھݨ دے بعد ایندے اے حالت ہے اندروں کنے، ݙو سوراخ ہے، تریجھا سوراخ، ترے سوراخ نکتے پئن۔ الحمدللہ ولا ای ٹھیک چلدا پئے۔ اے ایندی باڈی ہے، اے اوندا اتوں والا حصہ کھلیا لاتھے۔ اے اساں ہݨ اے جیڑھا نا آلریڈی پہلے کنے کھلیا پئے، سڑ ڳئے جیڑھا پوائنٹ، اے ٹرمینل چینج کریندے ہیں، ولا تہاکوں چلا کے ݙکھلیساں۔ ٹرمینل نواں لڳ ڳئے، اے میجک نال نا اساں اینکوں چمباڑ ݙتے تاکہ اکھڑے نہ دوبارہ۔ اے وچ نواں لڳ ڳئے ٹرمینل۔ اے ݙیکھو، اینکوں لاوݨ دے بعد نا میجک لاوݨ ضروری ہوندی ہے۔ اے ݙیکھو، ایں طرح تے اینکوں اساں فٹ کر ݙتے۔ ہݨ الحمدللہ چلسی ودا، کئی سال کݙاہیں نہ ویسی۔ اینکوں دوبارہ انورٹر کوں فٹ کر کے تہاکوں چلا کے دوبارہ ݙکھلیندا میں انورٹر کوں۔ انورٹر سارا لڳ ڳیا، ٹرمینل چینج تھی ڳئے۔ اے انورٹر کوں بجلی دی واپڈے دا تارا لا کے ہݨ چیک کریندے ہیں اساں، اے کیا کریندے، وولٹ ݙیندے یا نہیں ݙیندا۔ انورٹر چل ڳئے۔ میٹر نال اساں وولٹ چیک کریسوں ایندے۔ اے جناب چلیندے پئے اینکوں، اے چلدا پئے۔ اے ایندے اساں وولٹ چیک کریسوں۔ اے وولٹ اندے پئے۔ ٹھیک ہے، اے وولٹ اندے پئے۔ ہݨ تریجھا فیز چیک کریسوں۔ او ݙو فیز ہن، 238، 40۔ میٹر تے وولٹ اندے پئے، اے اتھاں وولٹ اندے پئے۔ ایں جا تے یو وی تے یو ڈبلیو دے اتے وولٹ صحیح اندے پئے۔ اساں ایکوں بند کر ݙیسوں۔ دوستو، ویڈیو چنڳی لڳی ہووے تے چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لازمی لائک کریسو۔ وی ایف ڈی دا کوئی مسئلہ ہووے، کمنٹس دے وچ میسج کر سڳدے ہو، اوندی وی سیٹنگ اساں ݙسا ݙیسوں۔ کمنٹ دے وچ مسئلہ ݙسیسو۔ ڈسکرپشن دے وچ میݙا نمبر آیا کھڑے، انہاں تے واٹس ایپ بݨیا پئے، کوئی مسئلہ ہووے میݙے نال رابطہ کر سڳدے ہو۔ شکریہ۔